أتي بفقات قدس سينودوسن بفقات منجست هاجرنان تواهي وزلو بوتا ناي قدام قدس دميانا دارقا زبزح أتي أقدمو استسرحة سوسان حموشن كفلتات أقدمو تسرح الله خبر نسقانان زياغي لكنا عبزوش إذا عمد ما بزحات أبوتات قداماويان بزحات أبوتات كهنات دياقونات مؤمنان من إسيات استساتفو أرزيو تقصري أرزيو عبيو سفيه دما قموتو نينس وكف قصرت لاي لعل 4 مترين السار حوقا كلاتنا بعيننا وريني لنا زيد داكم السار حي مالك سلازي قصر ملؤون توديو له كبر مسغانا لزياويركم ومغا مسارات ناي قدس بيت كريستيان قدام دميانا عبي بيت كريستيان سلازغونا مساراتو تراي أزي وزهيو سلازي مساراتون فقيمنا لنا كبر مسغانا لزياويركم سلازي استرفنا زلو نفلطينا هنصا بيت كريستيان ማለት እዚ ህንፃ እዚ ቤተ ክርስቲያን ዝኻ መን ይኻንጾ ንሕና ኢና ብሓቂ ህዝብና ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘሎ ብምሉኡ ምእመን ዓብይን ንእሽቶን ኩሉ ነዚ ገዳም እዚ ንምህናፅ ነዚ ገዳም እዚ ንምስራት ተረባሪቡ እዩ ቀሊል ኣበርክቶ ኣይኮነን ገይሩ ሕጂ እውን ታሪፋትና ዘላ ሓንቲ እያ ንስኻ ህንፃ ቤተ ክርስቲያና ንዓኻ ብሰላም ክንፍፅማ ኩላትና እጃምና ክነበርክት እግዚአብሔር አምላክ ይሐግዘና እትኻልኣይ ዝዓበየ ብስራት ድማ ኣብዚ ውሽጢ ዓመት ካብ ዓመት ሒዝና ዓሚ ብዙሕ ስለተዛረብናሉ ካብ ዓሚ ክሳብ ዘለና ዓመት ኣብዚ ገዳም እዚ ዝተገብረ ድንቂ ዝኾነ ተኣምራት ዓብይ ነገር እዩ ማለት እዩ እዚ ዓብይ ተኣምራት እዚ ከዓ ንመን እዩ ተገይሩ ንዓና እዩ ቅዱስ ቤተ ክርስቲያንና ሎሚ ድርሳናት ገድላት ተኣምራት ኢላ ኣብ ቤተ ክርስቲያን ተንብበልና ዘላ እግዚአብሔር በቅዱሳኑ ሰርሖ ከምቲ ነቢይ እግዚአብሔር ቅዱስ ዳዊት ዝበሎ መንክር እግዚአብሔር በላዕሊ ቅዱሳኑ በቅዱሳኑ ድንቅ ስራሕ ስለዝሰርሕ እግዚአብሔር ጸሎት ቅዱሳን ሰምዕ አምላክ ስለዝኾነ ብጸሎትን ረድኤትን ቅድስት ድምያናን ሰማዕታት ደቃን ኣብ ገዳም እዚ ዝተገብረ ተኣምራት ኣዝዩ ብዙሕ እዩ ተነጊሩ ጉዳይ ኣይከኣልኒ ግን ይስነድ ክብርን ምስጋናን እግዚአብሔር ይኹን ስለዚ ካብዚ ተሰኒዱ ዘሎ ድንቂ ተኣምራት 10 ክገልጸልኩም እየ ቅድሚኡ ግን ብዛዕባ ናይ ውላድ ኣቐዲሞም መምህርና እውን ክገልጹልና ጸኒሖም ኣብዚ ውሽጢ እዚ ዓመት ኣብ ውሽጢ ዓመት ማለት እዩ ብመዝገብ ተታሒዙ ዘሎ ብጸሎትን ጸበልን ቅድስት ድምያና ኣዴና 150 ውላድ ተረኺቦም ኣለዉ ክብርን ምስጋናን እግዚአብሔር ይኹን ካብዚኦም ኣብነት ሰለስተ ክጠቅስ እየ ቀዳማይ ተቐማጦ ኖርወይ ወዲ 48 ዓመት ዝኾነ ኣቶ ብርሃነ ፍሳየን ጓል 46 ዓመት ዝኾነት በዓልቲ ቤቱ ወይዘሮ ጽላት ቀሺ ሃብተ ሚካኤልን ን8 ዓመታት ኣብ ቃል ኪዳኖም ጸኒሖም ድሕሪ ምጽናሕ ጸበል ናይ ሰማይት ቅድስት ድምያና ንሓዘን ልቦም ብስሓቅን ዕልልታን ዝድብስ ይስሐቅ ዝተባሃለ ወዲ ወሊዶም ኣለዉ ክብርን ምስጋናን እግዚአብሔር ይሁን ተወሳኺ 12 ዓመታት ብዘይውላድ ዝጸንሐት ወይዘሮ ሳባ ኢዮብ ምስ በዓል ቤታ ن7 ዓመት መዓልታት ናይ ጸሎት ሰማይት ቅድስት ድምያና እናተሓጽበት ጸበል ድሕሪ ምልካያ እንሆ ድሕሪ 12 ዓመታት ኣማኑኤል ዝተሰበየ ህፃን ተወኪራ ኣላ ብተመሳሳሊ ኣብ ጎዳይፍ እትነብር ኣዜብ ዞሙ ዝተባሃለት እውን ምስ በዓል ቤታ ን7 ዓመታት መዓልታት ናይ ጸሎት ሰማይት ቅድስት ድምያና ምስ ተሓጽቡ ድሕሪ 7 ዓመት ድሕሪ ዓመትን 7 ወርሕን ሃና ዝተሰመየት ህፃን ወሊዶም ኣለዎ ክብርን ምስጋናን እግዚአብሔር ይኹን ስለዚ ብሓቂ ድምያና ዝብል ሽም ዳርጋ ኣዕላቅሊቁ ይደሎ ማለት እዩ ምክንያቱ ቀሊል በረኸት ኣይኮነን ንዓለም ሚኑ ዝሓፍር የለን ስለዚ ህዝቢ እግዚአብሔር እዛ ቅድስቲ ሰማይት ኣደ ንዓና በረኸት ናይ በረኸት ኣደ ስለዝኾነት ከነክብራን ክንስልማን ናታ መቅደስ ክንሃንጽን ግዴታ ኣለና ማለት ክንድዚ ዝኣክል ኣብ ሃገርና በረኸት ትህባደ እያ ከምኡውን ካብቲ ድንቂ ዝተገብረ ተኣምራት ንዓና ንኣመንትን ህዝበ ክርስቲያን ጥራይ ኣይኮነን ካብ እምነትና ወፃኢ ዝኾኑ ብስጋ ኣሕዋትና ዝኾኑ ኤርትራውያን እውን ከምኡ ንሓንቲ ሓፍትና ንዋራ ሳልሕ ዓሊ ዝተባሃለት ተቐማጢት ባፅዕ ነዛ ክትብል ትሽገር ዝነበረት ከቢድ ቃንዛ እግራ ሓሚማ ዝነበረት ነዊሕ ዓመታት ሕክምና ተመላሊሳ
أبز قدام زي نشوعت وحي سأبل وسيلة مستلغيت جن كل أنصار شغلة بإبراخ تقوى على الجميرة قبل المسكنة نزياوي يرغل الناس ومو قال إمنتنا وسعى زغنو بسلحواتنا زغنو لما فواز محمد استوحلت أدب على البيتا مسؤول في مسجات أمون أبغان قرين تغيروا مستوحلوا أتكبر وطراتهم بإمنت فواز بزم ساعته سبب سماعت قدس المينا مستلغيه زنورو برتعك عن زاقزيبو جوسو مستفتحون ملوء حاويو كابغان قرين الناس أتواهيلو كبير مسكنا نزياوي يرغل قالوا كاودر بعد عام جميلون 3 عامات قالوا نطروا يدلقوا مالت مسك زينا خنقيد كاودر بعد عام جميلون 3 عامات بحمان باريا إبليبسي ساقز صنعها هسان مدهانية ملوء برهان صويل مستلغي ملوء بملوء حاويو زوستوز نبرا مدهانيدون بحكمنا كازي زلوز نبرا مالتي بحكمنا خلقوارت تنقيرو كبير مسكنا نزياوي رغنون بعد 6 شهور 10 13 20 25 على استواهبه بسكرنتون ود 10 ورح هصان ماتياس كبروم مسؤول بستفطر ناي كسعن ناي مستنفاسن مسمر تحويسو بخبير شجر منبارو زلعل حكمنا ناب عدت لي انت فقيدلو ولدو شجرو كاب زفلط لا ساعات كساور حيت شعته ناب زغدامزن ناتملالسو صبل يستيون يوم بلد عسان شعته ورح شعته 25 ناي موداتا وسان حكمنا مسترايغنا كاب زغون حمام نصا تباهيلو ولا حنت شجر زي بلو خيل أخو صدّار آن وزيرو صغير رافساين طبعا على أمريكا زمن مقص الحضر ولا قا أثناء مولات أجم أبعثو صدّاي من بارو بحكمنا أنت تنقول شعت عمدات أقال كيدان صنيعهم بحر مصنع بصبل ناي سمايت قدس دميانا هي كير سسميها سعب أخيوم كبر المسكنا نزياوي رغنون وزيرو ترحس استمحلا أدى وشدشتو أوارخ زعبتم إذنهم تقلال لا سميمو بحر مصنع بعلت عسرة والحسن استغلت شحن 10 شمونت نجهز مالوتي زلنايو ناب قدام مسئين دحر مسلايم على حدا معلتي كان إذنن باكوز مسل نجر وسي مالتيو ملؤ حويم نايمو دادا كان ده زر سنة يستوحله ود 10 عامت 10 عام زاكل أخو تعاسيو مجبون زي والعزنا بريو دحر زي صبل لا يقدس دميانا بزعامة زي مستفوسه قوموا أخو خزارب جميرو مقبول كبلع جميرو ولدون دما مرسعون $100 يوم كبروا مسكنا من زياوي رغنا إذا ترى يسيبنا كابتون مرسع زهارو بزحات هلو كنان بوخ شكرنا يو أزجي بزحيو كابتون مرسع زهارو نمتقاس زاكل قنا ولاد زرخوبو كابتون ولاد زرخوبو أتيو هنستوهلة تعاوح زمنانهو ورق مسكالون أتو قبر مسكال ودوم كابموت كابتبير شكر زوص بسؤولة قدس دميانا ومها 3 باقعون بوفيا مسيلو ገንዘብ زهام صحات اللو حجون تاستواسو قد صاليو مخنياتو قدوس مصحافنا انت يزبل اتي بوحود الزرع بوزح يزحفس اتي بلبس زبل زيادير بوزح يزبو املاك حقوس وهابي يزفتو لنا مصحافنا حقوس وهابي يزفتو سلازي بحبس نقدس دميانا دينا تمباسعنا انت راهيبنا مبسعنا فتتسيملنا أبز مسئنا تبنها مبسعنا انت راهيبنا حجون قدس دميانا أبز عمد زبز مسئل عمد تتشفين عسان شدشان فرنجي 10 شومنت الجوز دما عبيد كنا هاجرنا نقولاتنا هزمن تقبلنا سلازغنب كلاتنا مبسعنا نقرب كلكم لا تمزقوكم هذه نقولون تقوليهم أبوات قد نحن أنا هنجمعه يلوم سلجلنا أبونا قوس أبا فقر باريام أيتنجرن لي يقولون منكم أيتنجرن لي يلوم نقولي نقولون لنجله نقدام قدس دميانا أبزخور وعال زوعالنا بسلام مسئنا كالجبسي مسيوم أبا أبدلاما أبتسأبلا أبتعاسمان سدعان زلقو سأبلا تدفين مسيوم أبزخاء مسيوم تسافيفهم سلزلقو نقدامنا حامسا يرهيبهم ملو نبونا بركة عدلنا ስለዚህ መምህር አቦና ወልኩም ወሩ ጸንሑን ናይ ወርሕዶም ወዘይሎም ኣለው ኣነ ካፍርትሞም ንዑምካ ናይ ወርሕዶም ወዘይሎም ንኹና ካብ ወገነ ሓደ ገባር ሰናይ እዚ ተጋጊ 500
500 ሓደ ገባር ሰናይ ሂቦምና ኣለዉ ሓደ ገባር ሰናይ 200 ሂቦምና ኣለዉ ነዛ 10 ደቂቃ እንጠቀመላ ናይ ሰዓታት ናይ ቅዳሴ ከይገለቶም ክንህብ ንደሊ እቶም ክንምስክር እንደሊ ዓቅምና ንሃብ ኣብዚ ቅድሜና እውን ኣዳልዮምና ኣለዉ